گورنمنٹ اتشا ڈگری کالج تربتا انتظامیہ چردستیا 27 اکتوبر یوم سیاہ دارگ درگتا یک مراگش برجم دارگ بتائیں ابابتا دلگوش کنے چا سرفراز شاہ رپورٹا گورنمنٹ اتشا ڈگری کالج تربتا انتظامیہ چردستیا 27 اکتوبر سیاہ روچ درگتا یک مراگشی جمدارگ بت مراگش تائب سی انجمن تاجران نو دربرو سرکاری افسر ساڑیتا مراگشہ کشمیر بابتا ہو بھارتی ظلم خلافہ ڈپٹی کمشنر خواجہ ذیشان سکندر مراگش آسی ممن ایف سی کرنل گزمپرو نو دربرنگ گشتنگ داتو گشت کشمیریانی سرا بھارت ظلم و زورا کی کنگائیں ماگو کشمیریاں اورو تپاکیں کشمیر پاکستان شارگن پاکستان بید کشمیرہ نا توام و نا سرجمند مراگشہ لوٹ کنک بود اقوام متحدہ بھارت ظلم و جبرانچا کشمیریاں برکینیت او کشمیرہ آزاد بکند پروگرام علاسیہ پد کشمیریاں نے گما یکجاتیو بھارت ظلم خلافہ خاموشی رواں کی کشک بوت رواں اتشا ڈگری کالجہ چھدرت کو گرلز کالج چارہا واتر بوت حقسکش بلال باری اوریا سرفراز شاہ وش نیوز تربت Subscribe now and press the bell icon. Never miss an update.